السلام علیکم. وعلیکم السلام. سجاد بیدا تو ماتا نه راوړو. ها ډیر ښه خاطر دی. ها نه تا مال مخکم تو خون راکړو پدا شنو راغلی. ها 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 ستر مې چې سی دې راکړو 475 دې راکړو نور دې بلا تو خون راکړو تا وې دا پکې دې په یو څه دام دا. ها دا ماشا الله پټولو کې پټا پروان نه اوسم پر بیا. ها دیکھ سو خوبی دا پوا دا ستا بخیالا لما بخیال خوبا سن کے مانرے دا باغ دا یا پر مانرے خواہ غٹائی امزر کھنا غٹائی امزر خواہ آویا وی دیلیا مضبوط انا بچ بچ میں سیزی مال برابر بچ نسیزی ہاں خواہ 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 دین ایشو کا کلا کرے یرا دین اخما دیر ایشو کی واتشو کے بچ کرے پیداوار نہ مطمئن ہے بالکل. ہاں بادرنگ ہے نرم دے کے سخت ہے بادرنگ ہے برابر دے برابر دے خوخوالی بہنے سنگ دے خلق ہے خوخی بالکل ہے خوخی بادر دے ہو تو رکھ ماشاء اللہ ہاں اور ڈکم دی خڑک دی پیداوار ہے پکولا ہاں بالکل بردی کے خبر ہے ہاں دا بکرے یا سر بھائی ستر ادب مبارک سوے لگا پروس کال تا منا ہل کر لو کنا سکال تال مادام در پر منا ہل اگا پالکن بار کے سوے تد بار کے سوے صحیح دا سسٹم چگا ہاں ہاں دل جا کھولی نہ بھی تو ہاں ریٹ کم ہاں پر اس طرح کی کون جام گدا پر ریٹ دل کم ہماری نے تیز والا ہاں ریٹ لگا مطلب لگا خود ریٹ دا کمی ہو جاوا کنا نور کو لگا تو ہم تے خبر لیول کے لیول کے نچلی نو سب کو تو ہاں او دے بارے کے سے او دے لیول کے روان دے لیول کے روان ہم دس نا کو نہیں کر تو یاد ہاں ایوریج ملا یو شان ایوریج یو شان ہاں تے کہ ہم تو مکن تو جاں پر انکار ہم لیول کے روان دے دے بس تب کال دے تیرا دشتہ کرو ہاں